السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولا ایں۔ عن عقبة بن عامر رضی اللہ تعالی عنہ قال، واجہ عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، قال، گوشیت، قلت یا رسول اللہ، من گوشت، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما النجاة، نجات، کامیابی چی توکا ایں؟ بچگ چی توکا ایں؟ قال، واجہ فرمائنت، امسک علیک لسانک، امسک، بدار، علیک، تو وتی گوما وتی سرا، لسانک، وتی زبانا، ولیسعک بیتک، ولیسعک بیتک، وتی لوگا لازم بگر، کوشش بکن وتی لوگا بنند، وابک علی خطیئتک، اور بگری وتی گناہانی سرا۔ یعنی اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم ءَ یک صحابی جست کنگ لوٹی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، کامیابی چی توکا ایں؟ بچگ چی توکا ایں؟ کہ انسان کجام چیزا، کجام کارا بکاں یا کجام کارا مکاں کہ آ کامیاب بی یا آ دنیا توکا فتنہ و فساداں چہ بچیت یا اللہ تبارک و تعالی راضی بیت چہ آئی چی۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سے نصیحت فرمائنت، سے سوج دات۔ فرمائنتی کہ وتی زبان ءَ کنٹرول کن۔ زبان اے خرابیانی جڑ انت، اے سلیانی بنیاد انت، ہمشی ذریعہ تو مردماں نقصان دیئے، ہمشی ذریعہ مردماں چہ ناراض کنے، ہمشی ذریعہ چہ فساد چست باں، ہمشی ذریعہ چہ مردم ناراض باں، ہمشی ذریعہ چہ بنیاد ہمشی تو پدا جنگ و فساد بی۔ تو لہذا وتی زبان ءَ کنٹرول کن۔ تو وت ہم محفوظ بے، وت ہم بچے، دگر ہم محفوظ بی۔ تو زبان ءِ سک باز خیال کنگ لوٹی مارا شمارا مسلماناں۔ انچو دگہ حدیث توکا کیت ایں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقتی کہ مردم سہب کن تو تمام اعضاء انسان ءِ، درستیں اعضاء انسان ءِ زبان ءَ مخاطب کن تو گوشاں کہ تو اگر شر بے ما شر بیں، اگر تو شر نہ بے ما شر نہ بیں۔ چہ وڑا گوشاں اللہ بہتر بزاں۔ بلے اے یعنی سکیں خطرناکیں چیزے اور ایشی ءَ چہ مردم اور شر ءُ خرابی توکا واقع بی اور شریں چیزے ہم کہ انسان ایشی اللہ زبان ءَ چہ اللہ ذکر ءَ کا اور اللہ تعریف ءَ کا، دگہ مردم ہمشی ذریعہ چہ وشیں گپے کا، مردم وش بی، گل بی، شاداب بی، تسلی یکے داں۔ تو اللہ ذکر ءَ کن، اے زبان ءِ خیال کنگ لوٹی۔ اور وتی لوگ ءَ لازم بگر، دومی نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فتنہانی دور ءَ، فسادانی دور ءَ، تش و تاک ءَ، ترگ ءَ، فساد ءَ چہ بہتر شنگ تو وتی لوگ ءَ بچے، وتی لوگ ءَ بے فتنہ چہ بچے۔ اور وابک علی خطیئتک، وتی گناہاں یاد بکن، وتی گناہانی سرا بگری کہ اللہ منی کامیاب بکن منا، من گناہ کتا، من نافرمانی کتا، یا اللہ، وتی گناہاں یاد بکن، وتی گناہانی فکرا بہ بی، و تاکہ اللہ تبارک و تعالی ترا ببخشیت اور وتی گناہاں کہ یاد کن۔